والآن نستمع إلى كلمات توجيهية ونصائح قيمة من الضيف الكريم الشيخ عبد اللطيف عبد الصمد الكاتب، فليتفضل مشكورا. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أحمد الله عز وجل أن يسر لي الاجتماع بكم في هذه الجامعة المباركة التي مر عليها قرن من الزمن، فندعو الله عز وجل لمن أسس هذه الجامعة ومن كان له أثر أو سببا في إنشاء هذه الجامعة المباركة أن يتغمده الله بواسع رحمته، ويجعل ما تقوم به الجامعة في ميزان حسناته بإذن الله عز وجل. فجزى الله المشايخ على حسن الضيافة وعلى حسن الاستقبال، وأنا هنا من باب الزيارة لكم والاطمئنان على ما تريدون. وقد زرنا الإخوة في الفصول، والحمد لله وجدنا ما شاء الله تبارك الله يعني أناس عندهم همة، وأسأل الله عز وجل أن يجعل هذه الهمة وهذا الحرص أن يثمر فيكم أنتم. وأنا أقول تحمدون الله عز وجل أن يسر لكم أن كنتم في هذه الجامعة المباركة، وهذه من نعم الله عز وجل عليكم أن جعلكم من أبناء هذه الجامعة، لأن كثيرا لم يتمكن من الدخول في هذه الجامعة، وهم إما في الشوارع أو في الأسواق أو في الملاهي، أي في ضياع. أما أنت يا طالب العلم تحمد الله عز وجل أن يسر لك وأن مكنك من الجلوس في هذه المقاعد في هذه الجامعة حتى تنهل من العلم الشرعي المستمد من الكتاب والسنة، القائم على تحقيق الشهادتين، شهادة أن لا إله إلا الله وأن محمدًا رسول الله. لا إله إلا الله أي لا معبود بحق إلا الله، وأشهد أن محمدًا رسول الله معناها طاعته فيما أمر، واجتناب ما نهى عنه وزجر، وتصديقه فيما أخبر صلى الله عليه وسلم، وأن لا يعبد الله إلا بما شرع هو صلى الله عليه وسلم. تترجمون ولا ما يحتاج؟ ما يحتاج كأنك لأنهم ما يفهمون. كيف يا شيخ؟ هم ما يفهمون. لا يا أخي. ها؟ يفهم المقصد، خلاص يفهمون. المقصد تفهمون. طيب. يا حليلك يا شيخ قمر. طيب، فأنا أوصي نفسي وإياكم يا إخوة بالتزود بالعلم الشرعي. لابد أن تتزودوا بالعلم الشرعي، أولا بحفظ كتاب الله عز وجل، تحفظون القرآن قدر المستطاع. يا إخوة، الذي عنده كلام يأتي هنا ويتكلم، وإذا كان الكلام لا يعجبه يخرج. قل له ترجم. الذي عنده يريد يتكلم مسموح له الخروج، ترى يمكن يخرج يتكلم. अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू। मशाइख, जब मेहमान बोल रहे हैं तो आप लोगों को आपस में गुफ्तगू नहीं करनी चाहिए। और यहाँ पर बात ये चल रही थी, आप लोगों का सुमा ख़राब ना हो कि तर्जुमा करने की ज़रूरत नहीं है, और जैसे ही ये बात आपके उस्ताद ने कही आप लोग हंगामा करने लगे। ये चीज़ मुनासिब नहीं है।
मेहमान ने जिस चीज़ को कहा है उस चीज़ पर ध्यान दें। इन्होंने कहा है कि आप लोग इल्म हासिल करते हैं तो इल्म हासिल करने की तरह से हासिल कीजिए। जो कलिमा पढ़ते हैं मोहम्मद रसूलुल्लाह, उसका मतलब समझिए। जब हम मोहम्मद रसूलुल्लाह कहते हैं तो इसका मतलब होता है कि जो कहा है वो करो, जो मना किया है रुक जाओ, और जो चीज़ वो ख़बर दे रहे हैं उसकी तस्दीक करो और इबादत उसी तरीक़े पर करो जिस तरीक़े पर उन्होंने करके दिखलाया। ये मोहम्मद रसूलुल्लाह का मतलब है। और आप लोगों को कुरान करीम हिफ्ज़ होना चाहिए, हदीस हिफ्ज़ होना चाहिए, इस पर आप तवज्जो करें। سكر خلاص. طيب بخصوص ما ذكر الإخوة الشيخ نائب الهيئة، مسكر ما يشتغل كهرباء ما ترجع، لكن ترجع. أقول بخصوص الطلبات، أنا الآن ما حفظت الطلبات، ولكن من الطلبات تعيين الداعيات، ونحن عندنا هذا. وهل عندكم داعيات مؤهلات لتعيينهم؟ لأن عندنا شرط في الوزارة، إذا كان على حساب الوزارة لا بد أن تكون من خريجات الجامعات السعودية. وعندنا الجامعات السعودية الحمد لله، عندنا الآن في المملكة العربية السعودية أكثر من 37 جامعة تقبل الأخوات من جميع الدول وفي جميع التخصصات، وبالذات إذا أردنا التخصص الشرعي، حتى التخصص العلمي لا يمنع هذا. لكن عندنا شرط واحد، أن يكون لها قريب في المملكة، أي قريب في المملكة، لا يكون مرافقا لها، وإنما يكون في المملكة لها قريب، إما عم أو خال أو ابن، أي قريب لها، هذا هو الشرط. وعندنا داعيات كما تفضل الدكتور، وأيضا قد أجرينا مقابلات لبعض الداعيات في الهند. لكن هل عندكم في نيبال من هم متخرجات من المملكة العربية السعودية؟ ارفعوا أوراقهم، وإن شاء الله نحن نرفعها للوزارة للتعيين. أما بخصوص تعيين عدد من الدعاة فهذا مطلب كل شخص، لكن الدولة حفظها الله هي الدولة الوحيدة في العالم من تقوم بتعيين الدعاة بعد تدريسهم في جامعاتها، هي المملكة العربية السعودية. يعني الآن في الهند هنا المملكة العربية السعودية تنفق أكثر من 500,000 ريال تقريبا رواتب دعاة، أكثر من 500,000 ريال. ولا يمنع هذا أن يزيد العدد، ولكن هذه تحتاج إلى ميزانية كبيرة. لو قلنا مثلا نحن حسبنا الآن، لو نقول أنا لكل مليون كم عدد المسلمون هنا؟ كم مليون عدد المسلمون تقريبا؟ ها شيخ عدد كبير. كم؟ حوالي 20 مليون تقريبا. 20 مليون. النسبة عندنا لكل مليون داعية واحد. فهذا صعب لأن ما نستطيع. الأمر الآخر في خصوص إيش ذكرتم؟ فتح الملاحق الدينية والملاحق الثقافية، والملحق الثقافي والملحق العمالي والملحق التجاري. هنا في النيبال لا يوجد أي ملحق. السبب لأن يصعب على المملكة أولا تفتح ملاحق في كل مكان، ولكن الملاحق الموجودة في الهند تغطي النيبال. الملحق الثقافي في الهند يغطي النيبال. أي طالب من النيبال يريد يقبل في الجامعة الإسلامية لابد أن يمر على الملحقية الهندية، الملحق الثقافي بالهند، لأن هو يغطي هذه الدولة. فليس في كل الدول في هناك ملاحق، وإنما الملاحق في بعض الدول. سفارة النيبال لا يوجد فيها إلا وزارة الخارجية فقط، ولا أي ملحقية توجد فيها. السبب لأن لقلة المسلمون هنا، ولصعوبة تعيين ملاحق في كل دولة. الأمر الآخر تعيين الدعاة في المناطق الجبلية، أيضا تعيين الدعاة برواتب مقطوعة. هذا والله ودنا نرغب نحن. ونحن الآن عندنا في الهند تقريبا 6 من الدعاة معينين برواتب مقطوعة، ليس عن طريق الوزارة وإنما عن طريق بعض المحسنين من طريق الملحقية. ولكن الإشكالية هنا أن الرواتب ليست وقف، شخص يمكن ينقطع في أي لحظة،
فالأمر ما نستطيع ودنا والله. أنا أقول للإخوان جميع المتبرعين والله لا عندي بناء كفالة الداعية خير من بناء مسجد، لأن المساجد ما أكثرها، وأنتم هنا في النيبال وفي الهند تعملون أشياء يعني تبنون مساجد كثر ما شاء الله تبارك الله، ولكن من يتولى هذا المسجد لا تهتمون بهذا. فأنا عندي تعيين الداعية وتعيين إمام مسجد يتولى هذا المسجد ويتولى تدريس القرآن فيه يعني أهم، ولكن المتبرعون لا ينظرون إلى هذه النظرة. المتبرع يقول أنا أريد أبني مسجد بس. طب من يتولى هذا المسجد؟ من يقوم بهذا المسجد؟ هذا لا يهتمون، وهذا خطأ. فأسأل الله عز وجل أن يقيض لهذه الأمة من يعزها ويعين على تعيين الدعاة وعلى تعيين أئمة وعلى تعيين حفظة القرآن الكريم. في شيء آخر؟ هذا ما في لا ما الآن ما في. جو باتیں پیش کی گئی تھیں کیا نام ہے مسعود بھائی کے حوالے سے، اس میں انہوں نے یہ سب سے پہلی بات تو یہ کہی کہ جو دعات لڑکیوں میں عورتوں میں جو دعات کی بات آپ نے پیش کی ہے، اس کے لیے سب سے بڑی بات یہ ہے کہ مبعوث صرف ان کو کیا جاتا ہے جو سعودی جامعات سے فارغ ہیں. تو لڑکیوں میں جبکہ ابھی اس وقت سعودی عرب کے اندر 37 یونیورسٹیز ہیں جو لڑکیوں کی تعلیم پر توجہ کرتی ہیں، دینی تعلیم اور عصری تعلیم دونوں کے لیے. بس شرط یہ ہے کہ وہ لڑکیاں یا ان کا کوئی اپنا قریبی رشتہ دار وہاں موجود ہو، چاہے چچا چاہے خالو وغیرہ وغیرہ. تو اگر اس طرح کی لڑکیاں موجود ہیں تو آپ ان کے اوراق پیش کریں، ہم پہلی فرصت میں کرتے ہیں. اس لیے کہ شرط اس کی وہی ہے. اور دوسری بات جو آپ نے کہی ہے کہ پہاڑی علاقوں میں چھوٹی تنخواہوں پر کم تنخواہوں پر تقرری کی جائے، تو کہا کہ اس کام کو ہم انڈیا میں کر رہے ہیں. اس وقت 6 داعی ہمارے وہاں انڈیا میں کام کر رہے ہیں، لیکن نیپال میں مصیبت یہ ہے کہ یہ ہم لوگ ایمبیسی کے تھرو نہیں کرتے ہیں. یہ جو چندہ دینے والے لوگ ہوتے ہیں ان کے بھروسے پر کرتے ہیں، تو کب دینا شروع کریں کب روک دیں اس کی کوئی گارنٹی نہیں ہے. اس لیے اس کام میں پڑھنے سے پہلے 10 بار سوچنے کی ضرورت ہے. اور تعداد بڑھانے کی بات جو آپ نے کہی ہے، تو تعداد بڑھانے کے لیے ہم لوگ خود کوشش میں ہیں کہ اس کے لیے کام کر رہے ہیں اور اس کے لیے اپنی کوشش جاری رکھے ہوئے ہیں. طيب ما نريد أن نطيل عليكم، نحن والله متعبين ونريد أن نجلس معكم أكثر وأكثر، حتى أنا ودي وأنا دائما أحرص على أن أنام مع الطلاب. رحت أنا كذا جامعة ونمت مع الطلاب وكذا ولاية، أنام أسكن مع الطلاب يوم يومين حتى أتعرف عليهم أكثر أثناء الصلوات الخمس، ونأخذ وليس هناك أي تعالي والعياذ بالله، ولكن من باب الأخوة، ولكن الوقت لا يسع. وأنا ودي والله كما قلت إني أنام معكم ونصلي معكم الصلوات الخمس، ولكن إن شاء الله المرات الجاية إن شاء الله بإذن الله نجلس معكم أكثر وأكثر. وأقول الحمد لله الذي جمعنا هذا الاجتماع، ويجعل هذا الاجتماع اجتماعا مغفورا، ويغفر لنا ولكم، ويعيننا وإياكم، وأن يحيينا وإياكم على التوحيد والسنة، وأن يميتنا وإياكم على التوحيد والسنة. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. مہمان نے ایک بات پھر آپ لوگوں سے مخاطب ہو کر کے کہی ہے کہ ہماری تو خواہش یہ ہے کہ ہم آپ لوگوں کے درمیان رہیں، آپ لوگوں کے ساتھ آپ کے روم کو شیئر کریں، 1-2 دن آپ کے درمیان رہیں، مسجدوں میں آپ کی حاضری دیکھیں، نمازوں کے میں آپ کے ساتھ رہیں. لیکن وقت کی تنگی کی وجہ سے ہم جو ہے وہ کر پانے سے قاصر ہیں. ایسا نہیں ہے کہ کوئی بڑپن کا معاملہ ہے، بس یہ ہے کہ وقت کی تنگی کو دیکھتے ہوئے ہم وہ کام نہیں کر پا رہے ہیں. اور آج بھی بہت زیادہ تھکاوٹ ہو چکی ہے، صبح سے لے کر کے اسی میں لگے ہوئے ہیں. اس لیے اب آپ لوگوں کو مزید وقت دے پانے سے قاصر ہیں. جو وقت ہم نے دیا، جو باتیں ہم نے کہیں، اللہ رب العالمین اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے. آپ لوگوں کا شکریہ ادا کیا اور اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم پر درود و سلام بھیج کر کے انہوں نے اپنی بات ختم کی. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جزاکم اللہ خیر وبارک اللہ فیکم. مشرب مہر و وفا ہے مسلک اہل حدیث، جادہ صدق و صفا ہے مسلک اہل